برکات جمعه زرخسم بولنگی باد غزل فقستونت نالا شمد بخشيق دون يريف يغلق ستهمد يا ابن الحسن مامونم زر گلسون یاد نبگله تو سدیب زو نیما یاد ناسب سلینگ من دوغی سر یوکستونه مامونم زیر گلسون یا نفسو سید سر نگلاب یاد پی دوگ دوگ متیگی میکچو میگین شخصتونه يا ابن الحسن يا حجة الله في أرضه شيخنا يا استاد كزرين كرب فلا تغنى يري بلبلی شوق پٹھو سے کم چنا چوب جوگ ستھونگے شخ ندران گل خجا یاریر گکن کنید سرین سترق نچخ یاد پیولاد کن سریکا زغ ستونه یا ابن الحسن یا ابا صالح یاری رخبان درو پو غی میکلم لشسین غی توسه یاری دشمن کنستنگ درو ستونه یا ابا صالح تیاپا بیزه صدر الفو يانس زيارة ناي زرين حسين غربت ببكت سنگي مچن اخلقن شخصا لو پیچا فاطمہ زہرائی مصیبت کن یدبین فریاد بن شخص اللہ آقا دریان جمعے جغبتن سید نیا یری دیدار انتظاری نیاد اما وقت پر گلین گوید نیا لطوفیق دیدار گامد نیا لیقین ید آقا یعنی دروس عزیزی زهرای مصیبت کن یتبین فریاد بن شخص یاد گل یا ابا صالح یا خلیفت اللہ
تيغبا بيزهي زيزي زهراي ترن كن يتبين تيغلقينو لخجا سيبت ياغ ترغستهم تيغلقينو لخجا سيبت ياغ جغستهم يريد هر لبدلاق من سنر الشزدل خجا قبل سيغت شل فغما يري لق چوك ستومه يا حجت ابن الحسن أجل على ظهوره. أعوذ بالله من الشيطان